پتہ ناوانندگی ہستے ہیں وہ کہ بعض جیڑ ہستم امجد حسن علی بگٹی محمد قاسم محمد ناصر کوئٹہ چے منظور کرد خالد خان رند حیات جان مینگل عبدالصمد لانگو سبز علی عمرانی شدرستانی منت کے شما مجلس چارگاہ وہ تی کمنٹس وائل داتے گا تو ما مجلس صاحب تی دیما بریں ڈاکٹر زہرا انچو کہ اسکنے والا کہ اب چہرہ سرا بیماری نادرہ بھی پچھے اسکنے معاملات ہیں بلے انسان تہا مطلب اندری آئیے ارزش تو یہ کہ دنیا اچھی لینکا سن تو وقت فزیشن ہے مستے گوں مطلب بعض مردوں میں چہرہ تو نشانی ہو یا اسکنے معاملہ بھی بلے اندری تو آئیے علاج ہے آئیے بابتا فکر نہ کر تو چیو شیئے دنیا تو کچھے بڑے تعلقی ہستے جی تو داٹی کے لیے بعض اہم و کنیکشن اسے دن کی بعض تینا ایگزامپلس آتے ہیں تسٹ کے امر اسکن کے ریلیٹ مریک ود انٹرنل ہیلتھ تو میں نے تاتے کے لیے ڈاکٹر صاحبہ ہم کرے اباؤٹ دا ایجوکیشن آف دا سوسائٹی تو او ٹی کہہ رہے آئی وانٹ ٹو ایکسپلین ون تھنگ کہ انفارچونیٹلی بدقسمتی اٹنن دا سوچے نہ کہ پیشنٹ جب ڈاکٹر ایسے کائک تو وی نن کے خالی پرسکرپشن لکھو کا ڈاکٹر افن کہ نن خالی پرسکرپشن لکھیں اور پیشنٹ کے رے اتنک تو بیسیکلی ننا کارم دادے کہ نن پیشنٹ ایجوکیٹن کین اور کاؤنسلنگ کے رے بعض اہم و امپورٹنٹ رول پلے کے کر مریض کو برے را بلڈ پریشر تو اگر ٹھیک ہے افتدام خبر مفق کہ ون ٹائم بلڈ ہائی بلڈ پریشر از ناٹ ہائپر ٹینشن تو او کہہ رہے مطلب دا بارت کنسان مرے رہا اور او کہہ رہے آلریڈی میڈیسنز آتے ہیں ملنگو تو اویئرنیس از ویری گڈ آپ نم کہہ رہے سوشل میڈیا نا طریقہ یا ٹک ٹاک مسک یا فیس بک مسک بٹ دا تھنگ از کہ دا پرسن اوکے جو کہ نم میں ایجوکیشن اتیں گے ویدر ہی از ریلائبل ہی اور شی از ریلائبل اور ناٹ کہ او دے نم اعتبار کرنے کے رہی ہے نا مطلب اینو پگا بینگ اسکن اسپیشلسٹ آئی کین سی مطلب بعض انگا مخلوق آکو کہ برے را اوف کے رہے فالو کرے نو ٹک ٹاکر اسے نا ایڈوائس سے اور کنیا برے را وائل برننگ دیر اسکن تو او ٹی کہہ رہے لائک دا کہہ رہے بعض اہم ہے کہ ایجوکیشن ڈاکٹر کہہ رہے تینا کلینک ان پیشنٹ اترا سو پبلک اویئرنیس از دا کہہ رہے ڈاکٹر نا اہم و کارم اسے اور ارات اس کا ان کی نم پارے رہے کہ امر ای کنیکٹ کے وا کہ اسکن کہہ رہے بعض بلو آرگن اسے اسکن کہہ رہے باڈی نا کلن بلو آرگن کہہ رہے اسکن ہے تو او ٹی کہہ رہے اسے ڈاٹ اسم اگر مرے کک تو بینگ اے اسپیشلسٹ آف دیٹ اسپیشلٹی تو ان مرے کا کنن او ڈاٹس آتے کنیکٹ کینا اور وتھ کنیکشن وی کم اپ وتھ ون ڈیزیز تا فک کے جتا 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 ڈاٹس آکو اور خالی جتا جتا ہر گڑا نہ کہہ رہے او دے دوائی تے بلکہ دا امپورٹنٹ ہے کہ کل ڈاٹس آتے کنیکٹ کے اسے انٹرنل میڈیسن اسپیشلسٹ کہہ رہے سی آئی ڈی امبر کارم کے کہ او نہ کارم ہے کہ او تشخیص کے کہ آخر کنا مریض مسئلہ انتے نا تو دا طریقہ او دے مستقل حل اس ملے کک دو مفق کے او ٹیمپرری ریلیف کے خالی کنے ابرے کک اور مین وائل دون کے سن ایکسپوجر نہ میٹ بس سک تو ای ڈیفینیٹلی آئی وانٹ ٹو ایڈ ون تھنگ کہ ٹھیک ہے نن پانا کہ سن ایکسپوجر از ویری امپورٹنٹ بعض اہم ہے انت کہ ایوری ون نوز فار وائٹامن ڈی کے نن پانا کہ نن وائٹامن ڈی ملے کک تو 20 منٹ نہ ایکسپوجر پورا دیر ٹی انت ٹی خالی نما فیس اور ہینڈز آک ایکسپوزڈ ہو مور دین انف اور او ٹی اگر نم سن اسکرین اگر نم ویئر کرنے گو رے نم سن اسکرین خلکو نے تو ڈیفینیٹلی دا کے رے یو وی بی ریز اے ہنڈر کے کک یو وی بی امپورٹنٹ ہے وائٹامن ڈی کنورٹ کرنے کے لیکن مین وائل ان مرے اندر یو وی بی ایجنگ ہم کیک رنکلز ہم اتک پگمنٹیشن ہم اتک تو اٹ از سیف کہ نم کے رے سن اسکرین اپلائی کرو اور مین وائل کے رے یو کین ٹیک اورل وائٹامن ڈی سپلیمنٹیشن از ویری امپورٹنٹ اور دا بارٹ بائی دی مخلوق کے اویئرنیس مرے کہ ہاؤ ٹو اٹ از ناٹ امپورٹنٹ کہ نم خالی ہمیں گڑائے الے رے دام امپورٹنٹ ہے کہ نم او دے امر اپلائی کرے اور او امر نم بینیفٹ اتنے کا بس جوان جی شریف دارا لازم ڈاکٹر اسکن اسپیشلسٹ ہیں اشمار رہنمائی راشونی کرنے گائیں تو انہیں مگا بعض سر اسو جو ضرورت ہے پڑھ کہ یکی دوائی یا کہ سائیکوتھراپی اوالہ مرتوں میں علاج بھی تو کا آئیڈیا راشونی صاحب تو بعض معاملات ہوتی جیم کا کارکردوں کا تو یہ بابتا عمر خان بٹی حسین احمد رویل خان بگٹی لاڈکان آچی محمد شفیع خان راشد بلوچ جمعہ خان مینگل آرون شیر جمال دینی سعید قمر عباس رضوی سند علی مہر اللہ خان کوئٹہ آچی شما درستانی محنت کے شما مجلسہ آوارے گوں معلوٹن کے اے مجلس رنگ بولان پر شما ہم ہستیں شما بھی کچھ شعبہ ایکسپرٹیز ادارے یا کہ ذات فکر ادارے شما ہم اور بتو کنے وتی تجربہ وتی ذاتا محلوق کا سر کو تو کنے سردر میں معاملہ میں موضوع سرحال جان سلامتی والا ہے
तो जान सलामती वाला पब्लिक एडमिनिस्ट्रेशन वाला डॉक्टर सहरीन हमारे सर पर देगा, स्किन फिजिशियन वाला डॉक्टर जोहरा के हमारे सर पर देंगे क्या ये फील्ड है तो माई बाबता केशन जो स्पोर्ट्स करें। जी डॉक्टर सहरीन चूँकि गप मजलिस बोगा सेहत वाला तो अवेयरनेस होती जाएगा हम ज़रूरत हैं मजमूई तौर बलूचिस्तान हेल्थ वाला अमा के मसला अस्ता आजेड़ा बुनियादी चीज़ वहाँ इलाज अवल सरकार जिम्मेदारी है भले लस बल्लू के कम्युनिटी है बड़े जिम्मेदारी है बुत का मुआशरतों का क्या मसला की शुगवार बेका तो ये बाबत हमारा सरपदी दे। जी कब पेशी के क्या मैं सेहत थी नामा है गिरन ना अब मैं कॉन्सेप्ट खाली हॉस्पिटल जकाएं लेकिन सेहत ही असल खाली सेहत हॉस्पिटल ने कि हेल्थ ही नाम अभी ना हेल्थ खाली हॉस्पिटलाइजेशन आ शर्ती गिसा शुरू अभी तो हॉस्पिटल इस तरह खत्म अभी स्कूल है कॉलेज है आई न्यामा बाजिन चीज़ का है आई न्यामा अब मैं स्कूलिंग का है अब मैं निंदक पादायक अब मैं इन्वायरमेंट ही मकसद ये कि वक्त के यक की गर्मी इलाका है गई आई लाइफ स्टाइल चेंज है वक्त क्या कि सर्दी इलाका निश्ता शायद ये चेंज है क्या माइग्रेटरी है वक्त के यक कि अफगानिस्तान पाकिस्तान ये कि इनका माइग्रेशन या ईरान बलूचिस्तान वाला माइग्रेशन के हमें भी इसी तरह पास फ़र्क है। तो सेहत के खाली हॉस्पिटलाइजेशन नहीं सेहत ही मकसद ये है कि सेहत ही तनु के अम्मा कुछ हम चीज़ें गप जना गए ना आयर मगुशा हेल्थ केयर डिलीवरी सिस्टम कि अम्मा कुछ हम इस तरह गप जना कि हेल्थ ही बाहर मगुशा सेहत शर्ती गिसा शुरू अभी तो ये माहौल तय रहो तो आप हम सैनिटेशन आप वाटर बू सैनिटेशन बू तब चार वक्त के थे